سڌي ڳالهه نٿا مڃو. افسوس جهڙي ڳالهه آهي. مان اوهان کي پهرين به عرض ڪري چڪو آهيان ته درگاهه شريف هي درگاهه شريف توهان اسان جي مرشد ڪريم جيلاني بادشاهه جي نگري ۾ صرف مريد نه ٻين مريدن جا ٻين پيرن جا مريد به ايندا آهن. اهي ان چيز کي مد نظر رکندا آهن ته جيئن اسان جي پيرن جي درگاهن تي ڊسيپلين آهي ڇا ائين جيلاني بادشاهه جماعت ۾ به ڊسيپلين آهي؟ ڇا ننڍي جماعت ۾ به اصول آهي؟ عزيز دوستو درگاهه جا اصول آهن. بي اصولي کان خدا به بيزار هوندو آهي. هي الله وارن جا آستان آهن. هتي ڊسيپلين ۽ اصول هوندو آهي. اوهان جڏهن اچو ۽ درگاهه شريف جي ڊسيپلين کي مدنظر رکي اصول جي مطابق اٿو ۽ ويهو انشاء الله العزيز مرشد ڪريم جي نوراني نگاهه ٿيندي ته اسان جو ٻيڙو پار ٿي ويندو. سبحان الله. انهي جي ڪري براء. محمد النبي الامي الڪريم وعلي آله واصحابه وبارك وسلم اللهم صل علي سيدنا ونبينا وحبيبنا وكريمنا وطبيبنا وشفيعنا ومولانا محمد النبي الامي الڪريم وعلي آله واصحابه وبارك وسلم اللهم صل علي سيدنا ونبينا وحبيبنا وكريمنا وطبيبنا وشفيعنا ومولانا محمد النبي الڪريم وعلي آله واصحابه وسلم درود شريف درود شريف درود شريف درود شريف. حضرت جيلاني بادشاهه الله عليه حضرت جيلاني بادشاهه رحمت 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 الله عليه درود شريف درود شريف اللهم صل على سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا مولانا محمد النبي الامي الڪريم وعلى اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد درود شريف درود شريف. درود شريف درود شريف درود شريف اللهم صل على سيدنا مولانا محمد النبي الامي الڪريم وعلى اله وصحبه وسلم حضرت ڀورل سائين رحمت الله عليه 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 رحمت الله عليه حضرت سانول سائين رحمت الله عليه. درود شريف اللهم صل على سيدنا مولانا محمد النبي الامي الڪريم وعلى اله واصحابه وسلم اللهم صل على سيدنا مولانا محمد النبي حضرت عبدالمجيد سائين رحمت الله عليه حضرت عبدالمجيد سائين رحمت الله عليه حضرت عبدالمجيد سائين رحمت الله عليه. آمين. لا اله الا الله محمد رسول الله درود شريف درود شريف پڙهو بيٽا اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا وكريمنا وطبيبنا وشفيعنا ومولانا.